ما انو تربت ءِ ٹیچنگ اسپتال ءِ دیما اوشتاتگوں کہ ادا ٹیچنگ اسپتال ءَ ڈینگی ءِ نادراہانی مزنیں کچے پیداکیں۔ نہ صرف ایوکا تربت ءِ اے سول اسپتال ءَ بلکیں پرائیویٹ اسپتالانی توکا بھی مزنیں کچے ءَ ڈینگی ءِ کیسز دیما پیداکاں۔ تو اے ردا تربت ءِ توکا کہ گوستگیں یک ماہے ءَ چہ مزنیں کچے ءَ ادا مردم ڈینگی ءِ نادراہاں۔ ضلع انتظامیہ نیمگا چہ، میونسپل کارپوریشن نیمگا چہ، محکمہ جان سلامتی نیمگا ادا اسپرے کنگ بوگا ایں، گامگیج چست کنگ بوگا ایں، بلے ایشی چہ باوجود کیس کم نہ بوگا، نادراہانی تعداد گیش بوان ایں۔ تربت ءِ توکا اے دگہ دمگ بھی اثرمنداں، بلے تربت ءِ دو یونین کونسل آبسر و جوسک اودا سک باز نادراہ استیں۔ اے ردا ضلع انتظامیہ نیمگا چہ گامگیج چست کنگ ءِ درگت ءَ ڈینگی کمیٹی یک دیوانے مرچی لوٹائینگ بوت کہ آئی ءِ پاگواجہی اسسٹنٹ کمشنر تربت ءَ کت۔ آئی ءِ توکا ڈی ایچ او، ایم ایس و جان سلامتی ءِ اے دگہ افسرانی ہوری ءَ میونسپل کارپوریشن و اے دگہ محکمہ چہ بھی افسر ساڑی اتاں۔ کیچ سول سوسائٹی، انجمن تاجران، میڈیا، اے نادراہی ءِ سرا باز گپ و تران کنگ بوت، گامگیج چست کنگ ءِ حوالہ ہم گپ کنگ بوت۔ اے ردا کہ کیسزانی وجوہات چیاں، چچو کیسز دیما پیداکیں، اے ردا ما ڈسٹرکٹ ہیلتھ آفیسر و ایم ایس ءَ را ما جست کنیں کہ آ اے بارہ چے گوشاں۔ چہ تک تقریباً 1018 کیس مئے کرا ڈینگی پازیٹیو اتکا۔ جنوری فروری ءَ جو استے مئے کرا 20، 40 کیس اتکا اور مارچ ءَ مئے کرا 340 کیس اتکا مئے کرا ڈینگی ءِ۔ اور اپریل ءَ انی ڈے ٹو ڈے مئے کرا کہ ایوریج کہ کیس پیداکاں آ 50 یا 60 لیول ءَ پیداکاں۔ تو اے مئے ڈینگی ءِ سچویشن ایں اوور آل مئے کرا پیداکاں۔ اصل ایشو ایش ایں کہ ڈینگی ءِ مستریں وجہ صفائیں آپ ایں اور صفائیں آپ مئے لوگ ءِ ورگ ءِ آپ ءِ ٹانکیانی توکا مان ایں۔ جوسکا و آپسرا و کیچ توکا بازیں دمگا شما سرپد ئے کہ مئے کرا پچیں ٹانکیاں۔ اگاں ٹانکی استاں تو آیانی دپ پراپرلی بند نہ ایں۔ تو آئی توکا مچھر روگا ایں، لوگ ءِ توکا ورگ ءِ آپ ءِ ٹانکیانی توکا ایگ دئیگا ایں، ہمودا چہ اشی لاروا ڈیولپ بیگا ایں، ہمودا چہ مچھر جوڑ بیگا ایں۔ تو ہمے لوگ ءِ توکا چونکہ مچھر پیدا بیگا ایں، ہمے لوگ ءِ توکا پیداکیں مردماناں ورگیں اور آئی ءَ را جو استے مردماناں ڈینگی ءَ مبتلا کنگا ایں۔ مئے واسطہ مشکل ایش ایں کہ جب تک کہ مردم وتی لوگ ءِ توک ءِ ورگ ءِ آپ ءِ ٹانکیانی دپاں بند نہ کناں اور یک رندے ٹانکی آپاں نہ ریچاں، آئی ءَ نہ شوداں، صاف نہ کناں اور دپ ءَ بند نہ کناں، ما ملیریا ءَ اے حساب ءَ کنٹرول کتو کنگا نہ ایں۔ مردم من ترا گوشت نا، یک ترسے دل ءِ تہا ہستیں۔ مئے کرا ڈاکٹر موجود ایں، ایشی ضروری نہیں کہ ایشی تہا بلاہیں اسپیشلائزیشن لوٹیت، اسپیشلائزیشن لوٹیت، سمپل پریکٹیشنر آ کہ ہستیں ایشاں علاج کرت کنتے، سمپل پریکٹیشنر۔ اور دومی ٹیسٹ کہ بنتے، اسکرین آؤٹ بنتے، تاکہ اسکرین ہی نہ کنے، ہر یک مردمے کمکے جان درد کن، گوشی منا ڈینگی گتا۔ ڈینگی کہ منا گوشی منا گتا، اے ترس ڈیولپ بیتے، آ مزید ڈیکریز بی۔ آئی جسم، آئی باڈی پدا را بچن نہ کن اور ڈینگی مبیتی ہم، آ کہ ہستیں وترا ہنچو دور دنتیں، آ تکلیف تا بیتے، آ گوشی کہ یار ما ادا علاج نہ بوگا، من بریں ڈنا۔ لہذا اے ترس ختم کنگی امرا۔ مئے کرا اے درہیں سہولت موجود ایں۔ اے نہیں کہ نیست ایں۔ مئے کرا سی بی سی ہستے، سی بی سی تہا کہ ہستے ڈبلیو بی سی، are B C, H be اور پلیٹلیٹ کاؤنٹ سے سسٹم مئے کرا موجود ایں۔ لہذا اودا چہ معلوم بیتے، اسکرین آؤٹ بیتے، تئی اگر ڈیکریز بوگا یا پلیٹلیٹس ڈیکریز بوگا یا، تو آئی باقاعدہ آئی علاج ہستیں اور ہما میجرمنٹ اور ہما علاج کہ ڈاکٹر ریکمنڈ کرتے ہیں، ہما بزوری تو انشاءاللہ آئی کامیابی۔ ضلع انتظامیہ و محکمہ جان سلامتی خاصیں وڑیا ادا کار کنگا ایں، گامگیج چست کنگا ایں، بلے ڈینگی کیسز کم بوگے ناما نزانت، نادراہ گیش بوان انت، نادراہ ٹیچنگ اسپتال ءَ کہ داخل نہ بنت ایں، پرائیویٹ اسپتالاں ترجیح دیاں، کراچی ءَ روگ ءَ ترجیح دیاں، گڑا ایشی ذمہ دار کئے انت؟ نزوری کجا چہ انت؟ اے پٹ ءُ پول لوٹی۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔